ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين علي سومرو موجب عزم غالب ملڪاڻي سنڌ لوڪ ادب تنظيم ۽ سگا شاخ ڪوٽڙي پاران سنڌ جي ماهر تعليم سماجي شخصيت محترم عبدالجليل قريشي سان سرهي سانجهه ملهائي وئي. جنهن جي صدارت سنڌ جي بهترين شاعر، اديب، ليکڪ، اسڪالر الطاف ملڪاڻي ڪئي. مهمان خاص پيرل خان کوسو، صاحب رهاڻ عبدالجليل قريشي، پروفيسر زبير احمد چاچڙ، قطب شاهه لڪياري، محمد جڙيل سانگي، عبدالله ڪوهستاني، محبوب سنڌي ۽ قاضي بدرالدين، عبدالستار ڀٽو ۽ ذوالفقار علي هالار مهمانن ۾ شامل هئا. صاحب رهاڻ عبدالجليل قريشي صاحب کي اجرڪن، ڪتابن، گلن ۽ لفظن جي ڀيٽا پيش ڪئي وئي ۽ کيس بيسٽ پرفارمنس جو 2024 جي شيلڊ ڏني وئي. آيل مهمانن کي اجرڪن جا تحفا ڏنا ويا. پروگرام جي شروعات شاهه عبداللطيف جي وائي سان قمرالدين لطيفي ڪئي. آجياڻو قاضي بدر ڏنو. محبوب سنڌي صاحب رهاڻ عبدالجليل قريشي صاحب جو مختصر تعارف پيش ڪيو. ننڍڙي سگهڙ ننڍڙي سگهڙ مهرالنساء منگلو سينگار جا بيت ۽ آجيان جو بيت سنڌي انگريزي ٻولي ۾ ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. کيس انعام سان نوازيو ويو. جڏهن ته آيل مهمانن کي اجرڪن جا تحفا ڏنا ويا. بهترين سگهڙ قاضي بدر، خادم حسين منگلو، علي گل رند پنهنجي شاعري پيش ڪئي، جڏهن ته راڳين ۾ پيار علي پيار، مظهر علي چانڊيو ۽ سرور سخيراڻي، احمد مجتبيٰ غالب ۽ استاد بخاري جا ڪلام ٻڌائي محفل کي جهومائي ڇڏيو. جڏهن ته شاعرن ۾ روشن ڏيپر، هارون برهماڻي، قادر آزاد سنڌي، اختيار غوري، اقرار مدهوش، حبدار علي حبدار، صائب ميمڻ، غضنفر سولنگي پنهنجي نڪور تخليقون پيش ڪيون. جڏهن ته مختيار احمد لغاري، اظهار لنڊ، آڪاش ڀٽو، عبدالجبار ڀٽو، اميد علي آمڙو، عطاء الله ساهڙ، اشفاق احمد جانوري، فقير غلام اصغر گاڏهي، N B Khoso, Aman Ullah Chandio, Asad Ullah Chandio, advocate Mushtaq Ahmed Abro, Muhammad Ramzan Lahoti ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي، ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.